সত্যি শেখুল আলমানুন আলহামদু কুল হুয়াল্লাহ পরাকাইছি কোরআনে সিও তুই নাত ইবলিসাল পরিয়াও কো তুই গোস পুত্রন সাক্ত মূলন দ্রোত তুমি স্লোক দোস খোদা বাচাইন ইলে দ্রোত লাগে না পাতা নিচ রোজান দুনিয়া হইতে না আখিরাত পাতা নরোজান দুনিয়া নরোজান আখিরাতি আল্লাহু আকবার আল্লাহু আকবার আল্লাহু আকবার বরহাল বরহাল দলিল কে গই নাও হাসান নাও হাসান কিবরাস আল্লাহ তাআলা কুরআন দায়ে দরগা কি করুম তুমি দফা গাছি ওয়া ইন্না আলাইকা লানতি ইলা ইয়াউমিদ্দিন কিয়াম তো দহিয়াতান কায়েম গস তাতান চাইছে বি লানত তাতান চাইছে মানি তরফ কি আল্লাহ তাআলা বাঁচাই আল্লাহ তাআলা লিহাজা কোন সাথ ছুইমা বুঝছস বুঝছস জানন বল কাটো আগর নে পরবর্তীগার দিমাগ দিয়ে বহকা হাসিল করিত কি আগর নে মাদ্রাসা স্থান পাগন খত জঙ্গ আসান মে হকে হাসিল গসিত কি কইতা তুম ইম ইসান তালিম পারিন এবনারমা কইতা তুম ইম কালিম পরিত গয় আচানক গো অ্যাক্সিডেন্ট উনকেস শুন গর্দিন ব্রঞ্জুই তুম তি ছড় হ্যাঁ কইতা ছ তুম ইম বাল বচ লইত লেকিন তিন পদ গয় বেকার তিন পদ গয় বেকার কইতা তুম ইম পন্ন দৌলত সাই সলোমত সাই কথাস করেন লেকিন আজ উনকা হাল দেখো ও ভিক মাঙ্গ রহে তু শাহু কো গদা কর দে গদা কো পাদশা কর দে ইশারা তেরা काफी है बढ़ाने और घटाने में परवरदिगार असनिश अजस तवे फरमाना रब बनो तू त्रचू मकाम वल तू त्रचू लेकिन तो आयो किब्रियाई दिलस क्या आयो तयो दिलस में थोड़ा बहुत तकबर तय करुन म्यान खतर काम के तय करु लूकन हावन खतर ये मकसद ओसु जो ओ वंडत ओ वन लजाब याद रखो तू जालोन में भी सिर्फ जहन्नम असकिया बल्कि कि तुम्हारी वजह से मैं जहन्नम के आग में इजाफा करूंगा वही थे हमो पन्नी एक गुना के बाकन हुए थे वही थे हमो पन्नी एक गुना के बाकन हुए थे लिहाजा परवरदिगार असहा उनके रूत गुमा وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين أما بعد قال الله تبارك وتعالى في كلامه العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فما ظنكم برب العالمين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين المحترم الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما ربنا زدنا علما وفهما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما والحمد لله على كل حال وارزقنا الإخلاص في الأعمال والأقوال بحق اللهم صل على سيدنا محمد وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وعلى آله سيدنا محمد
اللهم صل على سيدنا محمد وعلى آله مزمل مدثر یہ مصدف خدایا تمس خان مالس چھزائی المبارک مزمل مدثر یہ مصدف خدایا تمس خان مالس چزائی المبارک چسر مرسلین امام اس خدایا تمس خان مالس چزائی المبارک مدثر مزمل یہ مصدف خدایا تمس خان مالس چزائی مبارک نور پر تو تراب نبی نور پر تو تراب نبی ددمت دل شہلا نبی نور پر تو تراب نبی انشاء اللہ دیدار انشاء اللہ دیدار انشاء نظر ترسی تھا بھی نبی ددمت دل شہلا بھی نبی نور پر تو ترا بھی نبی پیغمبر ولا لستو لہا پیغمبر ولا لستو لہا پیغمبر نیابی نبی خلد بری نس نیابی نبی غمگین کر شکر خدا غمگین
شکری خدا گنگی نہ کر، شکری خدا سایس تل ایسی تھا بھی نبی، سایس تل ایسی تھا بھی نبی، دگی مت دل شہلا بھی نبی، دگی مت دل شہلا بھی نبی، نور کے پر کو ترا بھی نبی، وصلی اللہ وسلم وبارک علی سیدنا وحبیبنا وشفیعنا ومولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین. بزرگان محترم، نوجوانان قوم و ملت، مہمانان کرام، بزرگو دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بے شمار لا تعداد انگنت تعریفات، تسبیحات، تحمیدات، تحلیلات رب کائنات سندس بابرکت بے مثال تلا نظیر ذاتس، یس پروردگار سٹھا بوڈ شان تھوت تشو کبریائی وول تشو تعظمت وول تشو، یسنس کبریائی سٹھا مسلم چھو، اس پنیس بندس پیٹ مہربان تشو، صفت رحمان تشو، صفت قہار تشو، ام سات بخشنس پیٹ چھو یوان، بڑن بڑن گناہگارن چھو مغفرت اخ نظر تراوان، نام اعمال چھو بالکل گناہ صاف کرن، یم سات رٹنس پیٹ چھو یوان رشت حفاظت کرن رحمک تو کرمک معاملہ کرن اس گناہگارن پیٹ، یل رٹنس پیٹ چھو یوان عمر ہنزن عبادتن چھو ضرب دیوان، پان کرنون اعلان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، قل هو اللہ احد، هو اللہ سوئی خدا چو ذاتس منزت کنت تنہا، صفاتن منزت کنت بے مثال، تخلیقس منزت کنت بے مثال، کبریائی منزت کنت بے مثال، انسانس تی کرن سماعت نصیب بوزن نصیب، لیکن انسان بوجھ حدس تائیں سو حد مکلے پدھین کن بوجھ مین کات وادی اتا مائک چل، اگر نہ مائک آس چلان کی مزید نبر بوجھ نکن، لیکن اس کیا مونو او مینو ٹاٹو، یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور، تو ہن پروردگار چھو تت زانا یہ تو کات بتھ کرن وول چھو سو چھو پروردگار اس بروٹھی پائے بروٹھیش پائے، چونت مین چھو زائرس نظر کوتا چونت مین چھو زائرس نظر، تم سو صفت چھو عجیب، هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم، هو الاول وہ پہلا ہے جس سے پہلا کوئی نہیں، وہ آخر ہے جس کے بعد کوئی نہیں، هو الظاہر جو ظاہر ہے سال مزانان، والباطن جندرون اس پر نظر تھاوا، عجیب نظر چس، عجیب نظر چس، بندہ دل میں خیال کرتا ہے بچ سلوکن ہاون خطر آد گسن نے اس لوک واقف کی ایمی چیز نیچ گسن لوک بالکل زینی آب کی،
لیکن وہ جانتا ہے او میرے بندے وَبَدَا لَهُم مِّنَ اللَّهِ مَا لَمْ يَكُونُوا يَحْتَسِبُونَ روزی قیامت ایک دو چھی سو دفتر تی کھلن وول چاہش پنی جائی باسان نہو لوکن چاہش دل اسمز خیال بگس مان نیون چاہش دل اسمز خیال نگس شہرت بڑن چاہش دل اسمز خیال نگس المقدر ولن چاہش دل اسمز خیال نگس العلم وول ولن چاہش دل اسمز خیال لوکن آش دن چیز اچ پائی کی کنی سات آش چون کیفیت یہ سلاغک بظاہر واریا متواضع سلاغک بظاہر واریا انکسار لیکن چانی دلچ کیفیت آش بدل چون ظاہر تو باطن آش متضاد جن سات ربی کائنات سن دربار یو کھل اللہ پاک ونی کیا مقصد ہو سوئی چاہے سو مالدار ہو اس کا چاہے سو شہید ہو اس کا چاہے سو عالم ہو اس کا مقصد کیا تھا یہ ونی ہے یور مالدار تی ونی الہی کلمت اللہ خطر پنن جان دن وول تی ونی عالم صاحب تی ونی حضرت میں اس چون رضا مقصد رب کہیں گا او یو سکھ ظاہر لوکن ہاوان تمن اسی صرف چینس ظاہر است نظر چینس پروردگار اس چینس بوتن است نظر یہ دلس من خیال ہو سی شہید صاحب نگسن وانین یہ جرت من یہ غازی یہ زبردست زبردست طوفان وہ تو قدقیل قدقیل وہ تو کہا گیا عالم صاحب نگسل والین یہاں چھو زبردست علم وال یہاں چھو مقرر یہاں چھو شولہ بیان وہ تو کہا گیا مالدار صاحب دیوان کیا جو سک کن سات ہو سک لوکن بروکن ظاہر کران دیل اسی نیت سے ہی آسان تا دیت میں آجر لیکن کن سات ہو سے یہ مقصد آسان نگسل والین یہ گو سخی یہ گو مال دار یہ چھو اللہ تعالیٰ سے نواتی مز دل وال لوک ایسی نجات واقف کے وقد قیلا وہ تو کہا گیا چچی پتہ تو زالت میں وہ صرف جہنم اس کیا تو اترے زالوں نے وہ صرف جہنم اس کیا ام اترے کیا آج کر ذکر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کائنات اس منشن تری مقام بھئی تری مقام آگو سو جس پر ان جانی عدیز دین خطر پیش کر دویم گو سو جس گر بار عیال سالم جائیداد ترابیت دین کی خدمت خطر بھی اوٹ اس سے بڑھ کر مقام کسی کو نہیں ہے پانو پر بیان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ و ملائکتہ و اہل السماوات والارض پانو پر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم او زمین کے لوکو یاد تھائیو بلا شبہ چھو پروردگار انا کر استعمال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بلا شبہ اللہ تبارک و تعالی اور تم سند فرشت بی آسمان وال بی زمین وال اتوی اوپ نکی بلکہ ری پنیس اول اسمز گاڑ سمندر اسمز گویا کہ یمتی مخلوقات چھرو یہ زمین اس پیر یمتی مخلوقات چھلو یہ زمین اس پیر امو چھو رحمت اک دعا کران کتھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانک رک بیان اللہ معلم الناس الخیر تمیس انسان اس پیٹ یم گربار اترو تم پت روز لوکن خرچ تعلیم دیوان یو تو یوت کی انی شن یوہی مقام یوت کی بلکہ ان تھوٹ مقام چھو رب کائنات ونان اگر سمندر گاڑ چوریز کھوان اگر ریال اسم ری چوریز کھوان اگر ڈاکٹر سم چوریز کھوان اگر دنیا ایک مخلوقات چوریز کھوان اگر کنین مز اندر کنی سبز پنوت رہت جبز پنوت رہت کم تکرول رزق چھ دیوان یہ ان کو خود نہیں ملتا ہے بلکہ پروردگار چھپاس کران عالم دین سن عالم دین کی برکت سے اللہ ان کو رزق دیتا ہے لہذا میں چھوڑ مقام لیکن ام سید مقام اک مطلب تو مقصد کیا گشا سن مدہ کیا گشا سن یہ جب بات کرے تو اللہ
کے لیے، یہ جب چلے تو اللہ کے لیے، یہ جب بلائے تو اللہ کے لیے، یہ جب محبت رکھے تو اللہ کے لیے، یہ جب بغض رکھے تو اللہ کے لیے، یہ جب بولے تو اللہ کے لیے، اگر آتمز تھوڑا بہت نکس آسان، دبا یوت یوتا کمال آسان، یل تا زوال استاش زوال تی یوتا بڑا آسان، توی فرمو محمد صلی اللہ علیہ وسلم، اگر امن ترین نفرن نیتس مز گڑ بڑ گو، علیم خود کچھ سبحان اللہ، یاتی شو اللہ تعالیٰ سن واتی مز نیرن وول، یاتی شو عالمی دین، یاتی شو مالدار، ان سات چھو انسان دولت اس جنت ہوان، کیا شوان یمن اللہ تعالیٰ کرین صاحب سروتن ام خود بارکات، لیکن حلال رزق کرنا کاتا کین گیسنو کنشن دس پر دازون کین، یہ چھو شیطان کی علامت، حسد گو شیطان اس حسد گو، انہوں انا خیر منو بکیز کریم سجد ربن ملس فقعو له ساجدین فسجد الملائکہ کلهم اجمعون الا ابلیس، پتونس ربن شیطان دلیل کیا گئی، ما منعک ان تسجد لما خلقت بیدی استکبرتا ام کنت من العالی، قرآن بیان کران استکبرتا چکا چیز بنے رکاوت، رب سوس پائی خدا احساس نہ پائی، اللہ تعالی احساس نہ پائی، لیکن انس کیا جی تاکہ لوکن لگے پائی، اگر یہ علم رو چھٹ لوکن لگن پائی کہ شیطان کیا جی کورن سجد، کیا جی گناہن چھو قسم، گناہن چھو آگئی ذنوب شیطانیہ، ذنوب شیطانیہ گئی تم گناہ یم انسانس شیطان سے شرکت چھ کرنا وان، تاتمز گو تکبر تو حسد، تاتمز گو تکبر تو کیا منہ صحبت، ما منعکا ان تسجد لما خلقت بیدی استکبرتا ام کنت من العالی، سے کیا دلیل گئے جس میں انسان پنی دست قدرت بنو، جس میں انسان پنی دست قدرت بنو، سے کیا اس قرب نتا سجد، چوسی نے تمیز جکن کیا بلکہ چوسی مینس حکمز بروکنی جکن، ورنہ کرنا کعبہ شریف اس پر تے اعتراض کان، دمانے توشو لوکن دوان بطنم نمیو کیا، لیکن کعبہ بھی تو ایک پتھر ہے، اس کے سامنے کیوں جھکتے ہو، ہم کہتے ہیں فَأَيْنَمَا تُوَلُّ فَثَمَّ وَجْهُ اللَّهِ، ہم اس کو جھکتے نہیں ہے بلکہ ہم اللہ کے حکم کے سامنے جھکتے ہیں، یہ شو اس جھکنے جا جہت ہے، کیا شو یہ ایک جہت ہے، فَثَمَّ وَجْهُ اللَّهِ، کیا دلیل گئی ام کنت من العالی، چکرت تکبر چکرت ام کنت من العالی، تو اس کا بود سے کیا دلیل گئی ام کریون بلان انا خیر من، یہ منہ بچوں سالیم سمجھ لیا ان کیا دو بچوں بہتر انا خیر من، بچوں سے اس کو بہتر، کیا دلیل گئے خلقتنی من نار وخلقته من طین، رب بکرت از نار نش پود، نار صفت جو حروتن یہ کرتن مچ باد، اگر مچ حر دل گاون سب چھیر دی بول، اگر مچ حر دل گاون سب سے لہذا بجو قائم اس ربن کیا ونس فخرج منها فانك رجيم وان عليك لعنتي الى يوم الدين، خدایا مفی نجات، خدایا یت مجمست کرش پور امت اس کرش، امت چ کبرس من مبتلا دو خود گسان، تھوڑا بہت منصبہ کیا ملا سلام کا جواب بھی نہ دیا، تھوڑی بہت دولت کیا ملی غریبوں کو لات مارنا شروع کر دیا، تھوڑی بہت خود ہی خود با سیدھی پر چلے تو دوسروں کو دوسروں کی تحقیر تیر شروع کی، یہ کس کی علامت ہے، کسی کو ذلیل کرنا، کسی کے عزت کے ساتھ چھیڑنا، اس مین وجہ اس کو اپنی ذات پسند ہے، بس اتا نہیں من پنن صاحبن منان، بس ایک صاحبن چلی حکومت جس کو سب کچھ حاصل ہوا، شباش دو رہی ہو کیا، پھر اس نے کہا مجھے کچھ حاصل نہیں ہوا، حضرت تھانوی صاحب ان کلام چھئے، جس کو سب کچھ حاصل ہوا پھر اس نے کہا مجھے کچھ حاصل نہیں ہوا، اسی کو سب کچھ حاصل ہوا، تنسی کو سالم حاصل، تمسی گو سالم ہس، عجز انکسار پروردگار از بروکن کاس چاہے، میں ون تو شیطان اوسنا الحمد الف لام، ہاں الف لام الحمد قل واللہ،
الحمد قل هو اللہ التیوتی شیخ العالمین الحمد قل هو اللہ پرکھئی چی قرآن سیوتی نت ابلیسن پریاو کوتی دوس پترن ساکت مولن دروت تمس لوگ دوست خدا بچین یلی دروت لگی نا پتا نچ روزان دنیا ہی تن آخرت پتا نروزان دنیا ہی نروزان آخرتی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر برحال دلیل کیا گئی ناو حسن کبراس اللہ تعالیٰ کو راندائی درگاہ کیا کروں دمس دفع گسی وَإِنَّ عَلَيْكَ لَعْنَتِ إِلَى يَوْمِ الدِّينِ قیام تک دوہ یتان قیم گس تتان چھے سے بین لانت تتان چھے سے میانی طرف کیا اللہ تعالیٰ بچے اللہ تعالیٰ لہذا کن ساتھ چھوئی ماں بچوس زانن وول تاچوں اگر نے میں پروردگار دماغ دیئے با حکاوہ حاصل کریت کیا اگر نے میں مدرس استائیں پاکنے کھوٹ میں زنگ آسان میں حکاوہ حاصل گیسیت کیا کہتے تم یم یسان تعلیم پرین ابن آرما کہتے تم یم کلیم پرید گئے اچانک گو ایکسیرین ان کے سن گردن برونزو ہوئی تم تی چھوڑ کہتے چھو تم یم بال بچ لگتی لیکن تم پت گئی بیکار تم پت گئی بیکار کہتے تم یم پن دولت سے سلوت سے قطعش کرن لیکن آج ان کا حال دیکھو وہ بیک مانگ رہے تو شاہوں کو گدا کر دے گدا کو پادشاہ کر دے اشارہ تیرا کار کافی ہے بڑھانے اور گھٹانے میں پروردگار اس نش اجز توے فرمانا رب بنو تو ترچو مقام ول تو ترچو لیکن تو ایو کبریائی دلس کیا ایو تو ایو دلس من تھوڑا بہت تکبر تو کرون میں خطر کام کی تو کرون لوکل ہاون خطر یہ مقصد او سو جو او مند تھی او مند لہذا یاد رکھو تو زالوں میں بھی صرف جہنم اس کی بلکہ تمہاری وجہ سے میں جہنم کے آگ میں اضافہ کروں گا وہی تھے ہمو پنی ایت گناہ کے باقین ہوئی تھے وہی تھے ہمو پنی ایت گناہ کے باقین ہوئی تھے لہذا پروردگار اس نہا ان کے روت گما وہ سیتی پر کات کرم پت ملے اللہ تعالیٰ سے متعلق خدای سے اللہ تعالیٰ سے ذات تو روکن سکوتا قدرت بول چھو پت سونج پانا چھ کیا چھو تاسنیش پتہ تاٹھے چھ کیا چھو تاسنیش چھ اگر تاسنیدی حبوک داکہ یہ کوت وائی اگر اسے پنی زمین اس تھوڑا بہت کیا کری اشار کری نام نشان کے روزی نا اگر آسمان وسیع ولم یرو الی السماء کیف بنیناها وزیناها وان یرو کسفا من السماء ساقطا یقول سحاب مرکوم وریہ وڑے انہیں اشوکس تمہیں تی کرنا ہی ہے اشوکس تمہیں کر بدگمانی پروردگار اس سے کیا کر داچو ان کے چھو ہر کا پروردگار اس نش بدگمان گنگوت تمیک نتیج کیا چھو تمیک نتیج دیر یہ نہ ہمیں دنیا ہی ملے گی نہ ہمیں آخرت ملے گی صاحب صاحب نے اس غربت ایسا کنس بڑی ونیو صاحب صاحب نے اس غربت ایسا کنس یہ تھی از اکیس مقام اس پہ حضرت ابا بکری جان تھائزو یہ تھی پتہ جو یہ صحابن زندگی اسنا تت مقابل تت سے اگر کمپیریزن کرو تت سے اگر تقابل کرو ان کن کس وتی پھیر متس اٹھ دارن والس مسافر اس خدا کی قسم صحابہ کے مقابلے میں وہ شہزادہ ہے سچ شہزادہ اس مسافر وقت پر آسان تھیران چھو بھیک مانگتا ہے لوگوں کے سامنے دست سوال دراز کرتا ہے اس کی زندگی کو دیکھو وہ دن میں پانچ مرتبہ کھاتا ہے صحابہ چھو تم یمن دہن صوب سبن اخ صحابہ اخ حضر جتک بگ رہا محمد حتا زل تب پتمن ملیاونا پتہ استم ودان اسا حتا خدا یا یت کیا گو اسما ملیاو شاید دنیا ہی اس گئی برباد حضرت ابا بکری ایک اسما قام اس پر چبه شربت آئی پیش کرنا کیا ہے یہ تو ات تلوک آت جائے ودن لئی سٹا چشمو شورو مرحال کیا ٹائم گو چھپ کر کیا ٹائم گو چھپ کر بی آئی پیش کرنا سالم لگ وادنے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایوت ودان ایو
تیوتا چشمو اشاران کہ یم تتی اند اند ساتھی اس بہت خدمت اس من تم تی ودا ین پائی ہوگا کڑ ودا لیکن تیوتا وہ تو کن ساتھ چلا کنسینس ودنس کر آر یما بڑی ونی کن ساتھ چلا کنسینس اور انسان چھ دورے سمجھان یا اس کن حال اس من مبتلا یا اس پریشنی من مبتلا جس کی وجہ سے یہ رو رہا ہے اس کو اپنے حال پر رونا آتا ہے سچو آنا بہرحال دہی تری لٹ کرو کہ پت گئی بروکن حضرت تھی کیا وعدہ اس ون تو ودن حال فرمو تہوا پائے اک دہس بہ در خدمت محمد رسول اللہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم وچ مے پنہ زندگی من اکس چیز در در کر کیا وچ حضور وچ مے مگر مے آو نہ سہ چیز اتھ بخاری مس روایت مے آو نہ سہ چیز مسند احمد اس من مسند فزاد اس من شی روایت اخرجہ الحاکم اخرجہ البیہقی امام بیہقی اندی روایت دمن حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ مانو چشمو کرن تم چیز کو نظر کہ اکلنتی دوی ملرتی مے وچھ رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم پن دست مبارک سے دور کران میں یہ چیز ات کہ دوی تری لٹ ایم سات رسول کریم صلی اللہ علیہ والہ وسلم دور کر تم پتہ آواز یا رسول اللہ چکوتا چک دنیا نش بے رغبت چینس دلس من چن رست دنیا یا رسول اللہ بہت سی دنیا یا رسول اللہ بہت سی دنیا میں کرو سٹا تہ پہ اٹیک کرن کوشش لیکن تہ کرو نا تہ کروس قبول کاٹھ نبی چس چس واد کران اگر چھوٹیا میان چنگل نش اگر تہ چھوٹو تہ کرو نا قبول کی لیکن آپ کے بعد جتنے بھی دنیا میں آنے والے آپ کے امتی ہے تمام دنیا تو آخرت چھن بہ پنہ ساتھی خراب کر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمولک او صحابو تو چھو مے شربت دیوان مے تیا باسان یم چیزن رسول رحمت اس اثر کر سو چھو شاید ابوبکر صدیق اس اثر کران سو چھو شاید ابوبکر صدیق اس اثر کران لہذا ٹاٹو زا پز نہ بدگمان گسل رب کائنات اس ہمیشہ تو رتوی گمان اک صحابی چھو حضرت واصلہ رضی اللہ تعالیٰ عنہ ہم گئے کس موقع پر خبر ہن کہ صحابی اس جو اس مرض الموت اس مزوان میں مبتلا یتھے بھی صحابی اس نظر پہ حضرت واصلہ چھو کن پکان ام کرم سیدس دست پاک استھ ام کرم سیدس دست پاک استھ بخاری مز روایت دست پاک تلک پنس رویس پر تھوک پنس رویس پر خیال گوس مے چھ ونکس اسرائیل پکان ملاقات کرنے یہ دست مبارک آس دست مبارکن ست رلیمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی صاحب نس دست پاکس رس برکت کیا پتا ام سون یہ اتھ آس دست مبارکس ست رلیمت ام سید گسی مینس سکرات الموتس مز آسانی ام سید گسی مینس سکرات بہرحال یتھ یہ پن دست پاک تلنس تھوت دس اے حضرت تھما ذلک برب العالمین اے صحابی مے ون تو مرن وقت کیا گمان چون پروردگارس سیت ث ون تو کیا مرن وقت گمان کران مے سیت کیا کر پروردگار ام کیا ونس یور تھی مرن وقت یہ تو بد گمانے کیا ون شرین مرن وقت گوبرا ژے سی کور نوز گلا خدا احسان یل گمانے گلا نہ حضرت تون گمان کیا پروردگارس متعلق تاچو نوجوان چھو ذہنی ارتداد ایک شکار گسا ذہنی یہ میں یاد رکھنا رزق نوکری میں نہیں ہے ہاں اللہ تعالیٰ نے اس کن ساتھ ذریعہ بنو کیا ذریعہ اور تعلیم میں رزق نہیں لکھا ہے کیسا کرا محنت اتھو تمن پرا وتے شام کیسا کھوا بہت کتھو یہ ربس پانس تام یمن مس حضرت شیخ العالم رحمت اللہ کم جاہلین جاہلین اللہ کتیا جاہل چھ تم یمن نہ بالکل تمام موانے چھ رزق موجود لیکن ان کی وجہ سے پڑھے لکھے آدمیوں کی حاجتیں نکلتی ہیں ربس پانس تام
بس قریب گھر سے پروردگارس رب پنن رزق کن خزانن مچر چبار اچھے سب شاعر منن تو چکلا چار نہیں ہوں چار سازا اگر اللہ تعالیٰ ایک لٹ ون بند تنہائی مز خدا کی قسم تھائیس پروردگار غربت مز خوش بی باسی نے مس پن پان غریب مگر اس آمت امیر فقیری یہ امیر تہ مطمئن کیس کرور ست ودان یس لاچ ست ودان کاز پروردگارس متعلق گمانے صحیح شیطان دنیا طبقن رٹان کچن اخ گو اس ہائی فائی آیا اخ گو اس تم تیتھ گمان دا پروردگارس متعلق درت یت یہودن دن کیا دن آمس بیکی پر رٹان آمس علامہ ابن الجوزی علامہ ابن القیم جوزی رحمت اللہ نوجوان بہ رات شاید وچان سہ کتاب یہ نوجوان تی شاید لائبریری تر من سہ کتاب ضروری اردو پہ طلبی سے ابلیس گمت ٹرانسلیشن سہ علامہ ابن القیم جوزی رحمت اللہ پتہ وزو شیطان کس کن انسانس حملہ شیطان کت کن انسانس حملہ گوڈنیک حملہ صبح ترنس دپان اس کن موج چھنا کرا اللہ اللہ کس بچس گبرو شنگ گبرو اس کن صبح وقت چھنا واتا شیطان دشی کرن کت کن تتان اس رات ثول لٹ ایم اس آلریڈی انٹرنیٹ وچھو ڈائن بجن تا کدس کالس ایم اس پہ تین سات نیندر کس اس کن کرن کیا اس کن بلا ترون یل و پاوان چھس نا نیندر بہ گئی نمس نماز ویس کیا گئیس نماز ویس پتہ چھس گوڈنچ کام کران کنن مز کران پیشاب بخاری ہنز روایت بال شیطان فی اذنی بال شیطان شیطان چھ گوڈنت مس ترے گانڈ دیوان کیا چھس دیوان یل صبح ہوشار چھ گسان بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض یا پران چھ الحمدللہ الذی احیانا بعدما اماتنا والیہ النشور پہلی گرا کھل جاتی ہے گڈنش گرا چھ یل گسان یس اس ونکس یہ شکوکن شبہاتن ہنز بیماری متینا کل دود متانا یہ چھ صبح شونگنس کیا چھو انسان سندس پیشابس مز کرتا انفیکشن شیطان سندس مز کرتا شیطان کرن ظاہرن انفیکشن کہ یہ کر سندس باطنس انفیکشن کت کر باطنس میمس عبادتس مز مز یل پور الحمدللہ گو اخ گانڈ یل پتہ یل وضو کرن گو بیاکھ گانڈ یل پتہ یل سنت پورن گو ترے گانڈ یل بچاؤ یہ شیطان سندو اثرات بچاؤ شیطان سندو اثرات لہذا ام صحابیان منمس تکیا ربس متعلق گمان تکیا ربس متعلق دمس مچ رت گمان پروردگار سے کہ مچ عمل کم لیکن مسیت کری رت رک معامل پن گفاری مطابق ذات ذل جلال حضرت اللہ جل شانو ونی نکاح اور یہ صحابی اور تسیور فرمونس مچ بوزمت پن سٹیٹس محبوبس صلی اللہ علیہ وسلم یمس انسانس تو مرن وقت پروردگارس متعلق رت گمان آسی مت گمان آسی پتہ ونس یور بشر بشر جنتج بشارت بوز حضور فرمو یس مرن وقت تی پروردگارس متعلق رت گمان آس تس سیت کری پروردگار قبر مز تی خاروق مام یت گئی جی گرا گئی ہسپتال گرا گئی تم چرچی حضرات گرا چھ نوئی طوفانا عامل تی چھ بہ ون تہ گمان کیا گھس آسن یہ اس پیغمبر حضرت زکریہ سلم پڑھو علیہ الصلاۃ گمان کیا اس ربس متعلق ربا مش پتہ ژ چھک نا محتاج کی بجرک بجرک نہ کی ایمون امس دعا ربی انی وہن العزم منی
واشتعل الراس الشيبة ولم أكن بدعائك ربي شقيا كم الناس ربا اگر چبو بلغوس إني وحن العزم مني من ارجن مكلي وستان واشتعل الراس الشيبة مين اس کلس جتن بجر دريت مين اس کلس جتن بجر دريت سوچ مياني ريش سر سوچ مياني کل تلين باسان بچو سٹھا بڑگمت لیکن پروردگارا بجرس کیا چپ چموتا ہے ولم اکم بدعائك ربی شقیا میانی ٹاٹ خدای مین ٹک چشن سنس دربار استائی بگسین اور یور یا تھا جو بچو سین بالکل سے بدگمان کی نچ پتا چجد اوت ایمی اس اچھ مت اصل بادل چیز کیا اسم جو اس کفالت کرن مریم علیہ السلام اس کاس اس کرن مریم علیہ السلام اس یتوی اجدون تور چاو یتوی اچانک نظر پی دوبن سوچن ہون موکن ون کس کیا دولن ہون نکی ایمی سولی من نیریس بالکل ون نسے بیس محسوس مریم علیہ السلام اس دوبن سیا مریم انا لکی حدا انا لکی حتائی ون کس نئی چوٹی چک ونی کولتا ہے ہوئی ون کس ہے حروب چو یم سوچ کپر آئی دون کپر آئی دش کپر آئی ایمی سکوری چل نیریس قالت ہوا من عند اللہ یم سوچ نئی پروردگار ہندو بیٹی خدایا اگر چھ بے موسم پھل دینس پر قادر چھو اگر چھ بے موسم پھل دینس پر قادر چھو چھ چھکنا یت پر چھ قادر چھ دی بجرس مز اولاد چھ چھکنا یت پر چھ قادر چھ دی کا سوزنا سی دمنا سو یا یا اے زکریا یا زکریا انا نبشرک بغلام اسمه یحیی لم نجعل له من قبل سمیا زکریا بسوزے سے اولاد خدایا تمام بے اولاد سودا اولاد کیا کام کسی ہو بے اولادوں بس مت جاؤ ادھر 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 او کیوں منتیں مانگتا ہے اور ان کے دربار سے اقبال علامہ اقبال انہوں کیوں منتیں مانگتا ہے اور ان کے دربار سے اقبال وہ کون سا کام ہے جو نہیں ہوتا ہے تیرے پروردگار سے وہ کون سا کام ہے جی کیوں تحجد اس بچو خدایا چچک بے موصل پھل دن اس پر خدر میں آگا کھنا چو اور ایمون نس ربن چاکر اس پروردگار اس متعلق روت گمان یا زکریا انا نبشرک بغلام اسم ہو یا یا زکریا مجھم نے بچا نیچو لیکن ناو کرائی بتیم سو جس نے آج نائی میں کسی چی کرو جس نے آج نائی کیا ناو کرس آگ دی میں لڑک دی بے کرس ناو تی بے ونائی بو یورائی یورائی ونائی یہ بناو نائی بو نبی تی یہ بناو نائی بو انسان چھو پنی گمان مطابق دیوان پنی گمان مطابق مانگان اللہ کیا دیوان اخری کلام ہجرت از درائی محمد بڑی ونیو ہجرت از درائی محمد سوچ کس دولن حضرت ابا بکری دونس ابو بکر چل کھت حض اللہ تعالیٰ ہوئین تم مقام آشتے بچو چو گاری ساور یہ چو پانس ساس خود تل کرنا پھر کتاب ارمان سے لیکن اس مجھن کے اللہ تعالیٰ ہوئین اللہ تعالیٰ ہائی انشاءاللہ امید چو خدا استے اس چو پانس ساس پر خود ہے چو کونی وقت ہوئی یہ چو آئین بود سوچ چو یاری گار کیا چو ربنا ونس اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا ان الله يتيم غارس من بيننا تصور اور اس دشمن تھانا کیا ہے تم اس تھانا ابو بکر صدیق است نے نظر والله میں کہتا ہوں اللہ کریم تم اس کو کھاران ہر کو اس نوجوان اس نصیب چند نہ کریم نصیب او اسی کیا ہو یا رسول اللہ زبان ناز مندے اگر امن بون کو نظر پہ اسی مو اچھے اگر زمان بون کو نظر پہ اسی مو اسی نبی صاحب کت کنا اس تربیت کران خدایا استیچی محتاج استی کرتا تربیت اسی سری واضح اور بوزان اسرا چھن گسان کی یم کت کو کم چیز سے گس ہدایت فرمول سو ما ظن ابا بکر باثنین ثالثهما الله یل الله صلی اللہ اکبر دبان دل چ تار گسن ہل نیم سات اللہ پر انسان کیا کیا ونس ما ظن بخاری میں روایت ما ظن ابا بکر باثنین
اثنين ثالثهما الله سلمون کیا کیا مطلب ثالثهما الله دونس ابو بکر تمن دون نفرن متعلق کیا گمان چیزیا اللہ اکبر کیا تمن دون نفرن متعلق کیا چھو ابو بکر سن گمان یمن سے تریم آس پروردی گس سبحان اللہ اج زونا یہ زہ ہمارے ساتھ خدا ہے ہاں مٹ جائے گا دنیا سے گناہوں کا تصور اقبال اخری مٹ جائے گا دنیا سے گناہوں کا تصور اقبال گر یقین ہو جائے کہ اللہ دیکھ رہا ہے گر یقین ہو جائے کہ اللہ کیا ملنس ابو بکر تمن دون نفرن متعلق کیا چھو ابو بکر صدیق سن گمان یمن تریم آش سوچ ذاتی پاکی حضرتی اللہ جل شانو اللہ تعالیٰ کرین مت رت گمونی نصیب تہ تر بس خصوص من نوجوان ونان تاکہ مگسو پریشان اپنے اللہ کو پکڑو اس کے بعد دیکھو بس وہاں دیر ہے اندھیر نہیں وہاں دیر ہے اندھیر نہیں ہے ڈرتے رہو اس سے اس کے بعد کہو اللہ سے اے سانی رب تجھو پروردگار تجھو پروردگار پالن وول پروردگار چون صفت چھ سٹھا اعلی رزق خزان تہ چینش اولادن ہند خزان تہ چینش تمام بیمارن ہند شفا خزان تہ چینش اے رب اس کر تہ دستگیری اس کر تہ دستگیری یا اللہ یت مجلس من واریہ نوجوان اسی آزمان اس امی موجود بدگمونی من مبتلا گسان یمو نوجوانو چھ واریہ تعلیم پرمز اے شان بڑ رب امو پر امی موجود تاکہ اس گسو کنی بڑیس منصبس پر فائز اس آزو کنی بڑی منصب ایک مالک اے عظمت والی رب آج چی ناچیز چا مانگان یا اللہ امن کر حلال طیب روز گھر آتا حلال طیب روز گھر آتا سن ٹیک چی صرف چینز دربار استا ہے اس چانے دربار ایک فقیر چانے دربار ایک گدا کر یا اللہ رزق تام کر اس نصیب دین و دنیا کر آباد دین و دنیا کر آباد یس حاجت تست روا یس حاجت تست روا یس حاجت تست روا یا اللہ یہ چلڑ کا آج بیمار پروردگار عالم تسکر شفا کاملہ آتا شفا عاجلہ وریا ان جملہ برو دو اس درخواست کر عظمت والے رب تین جو اس تمنا کر تو پور یس بیمار تو مومن تسکر تو شفا یت مجلس من شین میں پائی کس کے حاجات چو واریا چو حاجات و خطر یوان دعا خطر کن سال بہران ونس کی کن سال چک دل سے مز آسان عظمت والے رب مسے مگان تو چک تمام ہندن دل کے حالن زانان یا اللہ اس تمام ہند حاجات کر روا یم بے اولاد صاحب اولاد بناوک یا اللہ یم بے اولاد آج ایسی شینس اکس تیش نبی سن گمان والا تمیز جتو چا بجرس مز اولاد الہ العالمین الہ العالمین صبح ایس بچی اگامت دومن ایم نظر و خاندار اس وچان انہ شنس ستے ایم نظر وچان کے پروردگار عالم یمن کورین یم حالات چو پروردگارا یمو یم مالی ماجی کور نخوال پچس اولاد اس پام گرس مز یا اللہ اس ایس چے کمزور اس کچ انبیان ہوند یقین یا اللہ تمن کر تو صالح اولاد آتا صالح اولاد کر دکھاتا یا اللہ اس کر تا ہر مینن ہون دیدار نصیب یا اللہ دیداری رسول اکرم صلی اللہ علیہ وسلم کر نصیب سے کیا کم گسی یا اللہ دے بھی ازباب کر مہیا واری احج تڑپان ترسان اس وقت ہم تا جائی پاکس پروردگار عالم دے بھی ازباب کر پود دے بھی ازباب کر پود امو اراد کرمکتی ہون نیر ان کا سالتا آسان تمام رکاوٹ کر دور تمام رکاوٹ کر دور تمام رکاوٹ کر دور یا اللہ ویشی مانگان واری اچھ بے جوڑ لڑکتی کورتی نکاس ویت مچھو تین دی نکوک فرماو بہترین انتظام اس کا رشت حفاظت یا اللہ پرواری کا رشت حفاظت اس کا پنون حفظ و امان آتا پنون حفظ و امان آتا یہ دعا کر قبول خور و برکت کر آتا تمام شروط شریروں نشکر حفاظت و آخر دعوان